آج کا ہمارا موضوع ہے کہ مشہور شاعروں اور ادیبوں کے کلمی نام کیا تھے اور ان کے اصل نام کیا تھے۔ آپ سے گزارش ہے کہ ہمارے چینل کو ضرور سبسکرائب کریں۔ سب سے پہلے کلمی نام لیا جائے گا، اس کے بعد ان کا اصل نام لیا جائے گا۔ بلے شاہ، سید عبداللہ، شیخ سعدی، مصلح الدین، امام غزالی، ابو حامد محمد بن غزالی، چک بست، پنڈت برج نارائن، حالی مولانا الطاف حسین، جگر مراد آبادی، علی سکندر، جرت، یحییٰ امان، جوش ملی ثانی، پنڈت لبھو رام، تاباں، غلام ربانی، پریم چند، دھمپت رائے، بے دل، مرزا عبد القادر، بے خود دہلوی، سید وحید الدین، عمر خیام، غیاث الدین ابو الفتح، اشرف صبوحی، ولی اشرف، امیر خسرو، ابو الحسن یمین الدین، محروم، تلوک چند، یاس یگانہ چنگیزی، مرزا واجد حسین، ولی دکنی، شمس الدین محمد ولی، مرزا غالب اسد اللہ خان، نسیم، پنڈت دیا شنکر کول، نذیر اکبر آبادی، شیخ محمد ولی، نظم طبع طبائی، سید حیدر علی، میراں جی، ثناء اللہ ڈار، مجاز لکھنوی، اسرار الحق، مصحفی، غلام حمدانی، انیس، میر ببر علی، امیر منائی، امیر احمد، افسوس، میر شیر علی، امانت لکھنوی، سید اکبر حسین، احسن ماروری، سید شاہ علی حسن، اصغر گونڈوی، اصغر حسین، ابو الکلام آزاد، محی الدین احمد، آغا شاعر دہلوی، آغا مظفر بیگ غزل باش، آرزو محمد حسین، حسرت موہانی، فضل الحسن، آتش، خواجہ حیدر علی، ندیم ماری، فقیر محمد، وفا صدیقی، وسیع احمد، نعیم صدیقی، فضل الرحمان، نازش حیدری، محمد خورشید حسین، نذیر لدھیانوی، اصغر حسین، نشتر جالندری، محمد عبدالحکیم، ملا واحدی، سید محمد تقی، مشفق خواجہ عبدالحی، اندلیب شادانی، وجاہت حسین، عین الحق فرید کوٹی، فضل الہی، فانی بدایونی، شوکت علی، فراق گورکھ پوری، رگوپتی سہائے، سودا، مرزا محمد رفیع، ساحل لدھیانوی، عبدالحی، سرشار، پنڈت رتن ناتھ، دبیر، مرزا سلامت علی، داغ، نواب مرزا خان، راسخ، شیخ غلام علی، ذوق، محمد ابراہیم، ناسخ، شیخ امام بخش، نجیب احمد، محمد طفیل، وقار راشدی، عبدالستار، نیر واسطی، علی احمد، میکش، مرتضی احمد، مرزا ادیب، دلاور علی، منو بھائی، منیر احمد، نسیم اجازی، محمد شریف، نسیم امروہی، سید قاسم رضا، میشر بدایونی، فاروق احمد، محسن نقوی، غلام عباس، محسن بھوپالی، عبد الرحمان، مجنو گورکھ پوری، احمد صدیق، ماہر القادری، منظور حسین، حاجی لک لک، عطا محمد چشتی، لطیف ساحل، محمد خالد، عرش صدیقی، ارشاد الرحمان، عارف بٹالوی، گلزار احمد، طاہر تونسوی، حفیظ الرحمان، قمر جلالوی، محمد حسین، صہبا اختر، اختر علی رحمت، صدیق سالک، محمد صدیق، شہزاد منظر، ابراہیم عارف، شہرت بخاری، محمد انور، نون میم راشد، نظر محمد، راغب مراد آبادی، سید اصغر حسین، دلشاد کلانچوی، عطا محمد، سیدہ ہینا، سیدہ سکینہ اختر، سرور بجنوری، محمد یونس، عقیل روبی، غلام حسین سوز، عطش درانی، عطا اللہ خان، عشرت رحمانی، امتیاز علی خان، گوہر ہوشیار پوری، محمد اشرف، گوہر ملی ثانی، طفیل محمد، کوثر نیازی، محمد حیات، طالب ہاشمی، محمد یونس، قمر اجنالوی، عبدالستار، قتیل شفائی، اورنگزیب، صہبا اکبر آبادی، محمد امیر، فرمان فتح پوری، سید دلاور علی، فارغ بخاری، احمد شاہ، شوکت تھانوی، محمد عمر، شورش کاشمیری، عبدالکریم، شکیب جلالی، حسن رضوی، شبنم رومانی، عظیم محمد بیگ، شاعر لکھنوی، حسین پاشا، سہیل بخاری، محمود نقوی،
خالد بزمی محمد یونس، خاطر غزنوی محمد ابراہیم بیگ، انجم رومانی فضل دین، تبسم کاشمیری ڈاکٹر محمد صالحین، انور سدید محمد انور الدین، انیس ناگی یعقوب علی، ایاز شیخ مبارک علی، باقی صدیقی سائیں محمد افضل، جاذب قریشی محمد صابر، جاوید سوز فتح محمد، پطرس بخاری سید احمد شاہ، جوش ملی آبادی شبیر حسن، تابش دہلوی محمود الحسن، حافظ امرتسری محمد شریف، حبیب جالب حبیب احمد، زبیر کنجاہی محمد صادق، ساکی گجراتی مختار احمد، سجاد حارث ادریس احمد خان، سرور اکبر آبادی، سید نور محمد، سحر انصاری انور مقبول، حکیم ناصر شیر محمد، حسین سحر، خادم حسین، حسن عسکری محمد حسن، حزین کاشمیری معین الدین، رئیس امروہی سعید محمد مہدی، حافظ لدھیانوی محمد منظور حسین، حافظ بصیر پوری محمد منظور حسین، تابش انوری سردار علی سید، جمیل جالبی محمد جمیل خان، جمال پانی پتی گلزار احمد، جلیل کدوائی جلیل احمد، جان کاشمیری محمد نصیر، ثاقب حزین محمد غلام مصطفیٰ، تنویر سپرا محمد حیات، تنویر بخاری فقیر محمد، تحسین فراقی منظور اختر، تبسم رضوانی حبیب اللہ، تاجور نجیب آبادی احسان اللہ خان، آرزو لکھنوی سید انور حسین، اختر شیرانی محمد داؤد خان، اختر کاشمیری محمد طفیل، اختر ممنوکہ غلام احمد، اختر ہاشمی محمد جلیل، اختر وارسی عبدالعزیز، ابن انشاء شیر محمد خان، ابن حنیف مرزا ظریف بیگ، ابن صفی اسرار احمد، احمد راہی غلام احمد، اسلم راہی محمد اسلم ملک، سچل سرمست عبدالوہاب، آغا بابر سجاد حسین، ادیب سہیل سید محمد ظہور الحق، اثر جلیلی سید عبدالاحد، اثر صہبانی عبدالسمیع پال، ارشد جلندری غلام رسول، اختر کاشمیری محمد طفیل، ابن صفی اسرار احمد، ابن حنیف مرزا ظریف بیگ۔ شکریہ۔